نظير گوپانگ، گمبٽ، اڳوڻي M P A Pir Syed Gul Shah Jilani جي اٺين ورسي جي موقعي تي تقريب ڪوٺائي وئي ۽ تصوير اڳيان گل نڇاور ڪري لفظن سان ڀيٽا پيش جنهن ۾ درگاهه غوثيه جي سجاده نشين سخي ابو صالح محمد شاهه سيد نورالهديٰ شاهه سيد شمس الهديٰ شاهه، ايس ڊي پي اڳواڻ شفقت خان مهيسر، مرڪزي اڳواڻ استاد نورالدين پنهور، نذير گوپانگ، حمير شاهه، احسان علي چانگ، صحافي ڪشمور ڪمار، صحافي ڪشور ڪمار، سيد جابر شاهه جيلاني سميت سياسي سماجي اڳواڻن ۽ شهرين وڏي انگ ۾ شرڪت ڪئي. ان موقعي تي ورسي تقريب کي خطاب ڪندي اڳواڻن چيو ته پير سيد گل شاهه انتهائي شفيق ۽ سادگي پسند انسان هيو، جنهن هميشه عوامي سياست ڪري پنهنجي حلقي جي عوام جي ڀرپور نموني خدمت ڪئي.